السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی سکھر۔ تے اڄ میں ہیں وقت اپݨی گندم وچ موجود ہاں۔ کݨک کوں ݙوجھے پاݨی دی تیاری کریندے پیوں، ݙوجھا پاݨی ݙیسوں اڄ رات۔ تے میں دوستاں کوں ݙکھاوݨ چاہندا کہ جیڑھی کݨک پیلی تھی پئی ہووے تاں اوکوں خصوصی یوریا جیڑھی ہے نا، تساں پاݨی لا تے لو۔ پاݨی جݙاں تھوڑا جیہا ودھا ہووے، بہتر ہے، جیویں گپ تھی ویندی ہے، اوں ٹائم لو، تاں اوندا رزلٹ تقریباً 100% آندے۔ تے جیڑھا آپاں پہلے چھٹ ݙیندے سے نا، اوں نال ہک تاں ضائع ڈھیر تھی ویندی ہے کھاد۔ ہݨ آپاں ہݨ چھٹیے، تقریباً آپاں 5-6 گھنٹے بعد آپاں کوں پاݨی ملیے، تے کتھیں پاݨی زیادہ آویسے، کتھیں تھوڑا آویسے، تے یوریا نہیں لڑ ویسے، یوریا کیونکہ لڑ ویندی رہندی ہے، تاں اوں نال اتنا فائدہ نہیں تھیندا فصل کوں۔ ٻہوں سب توں زیادہ فائدہ جیڑھا ہیں چیز دا تھیندے کہ تساں جیویں ہی پاݨی لو، پاݨی دے بعد جیویں پاݨی سکݨ پووے، سکݨ دے دوران ہی اوکوں تساں تھوڑی گپ ودھی ہووے تے اوکوں چھٹا جو یوریا دا، تے یوریا 100% رزلٹ ݙیندی ہے۔ تے ماشاءاللہ گندم وی ٻہوں اچھی ہے، تے اللہ اینکوں اڳی تے وی برکت پیسے، انشاءاللہ اوسط وی اچھی ݙیسے۔ ٻج وی کافی اچھا رادھا ہویا ہے، کیونکہ ساݙے ٻہوں ہک پیارے دوست ہن ساݙے نورانی سیڈ دے، اوں ساکوں ٻج ݙتا ہا، تاں اساں او ٻج رادھی کھڑے سے۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ باقی تہاکوں اساں ݙکھیندے سے کہ گندم the growth کیویں تھیندی پئی ہے، اے وی اساں تہاکوں سارا کجھ ہیں ویڈیو دے وچ ݙکھیندے سے۔ اے ݙیکھو ناظرین، اے میں تہاکوں گندم the growth ݙکھیندا پیاں، ماشاءاللہ زبردست ہے۔ ݙیکھ گھنو، ٻہوں پیاری گروتھ ہے، بڑی بالکل کالی سیاہ کݨک کھڑی ہے، ٻہوں اچھا رزلٹ وی ہے۔ تے جیویں تہاکوں نگاہ پوسے، بڑی زبردست خوبصورت گندم ہے۔ تاں اللہ اینکوں برکت پاوے۔ جیویں نورانی سیڈ آلے بھراویں ساکوں ٻج ݙتے، اللہ کریسے رزلٹ وی اونویں ݙیسے، کیونکہ انہیں دی ہر چیز اچھی ہوندی ہے، ہلکی ماڑی شے نورانی سیڈ آلیں دی کوئی چیز کینی ہوندی۔ تے ٻہوں رزلٹ وی ݙیندی ہے، جیویں آہدن اونویں ہی رزلٹ ملدے۔ تاں اللہ اوں کمپنی کوں زیادہ توں زیادہ ترقی ݙیوے۔ اے ݙیکھو ناظرین، ہݨ ݙیکھ گھنو تلے تہاکوں اساں ݙکھیندے پئے سے کہ ہݨ ایندا پاݨی دا وقت آ چکے، کیونکہ جݙاں زمین تلے سک ونڄے، ول اینکوں اساں پاݨی لیسوں۔ انشاءاللہ اینکوں اڄ رات پاݨی لڳ ویسی، تاں 2 توں 3 ݙیہاڑے بعد اساں اینکوں، کم از کم 2 ݙیہاڑے بعد ایندے وچ اساں یوریا دا چھٹا لیسوں، کیونکہ یوریا دا چھٹا ہوں ٹائم لڳدے جس ٹائم میں پہلے وی تہاکوں ݙسایم کہ پاݨی سک ونڄے، گپ وی تھوڑی تھوڑی ہووے پئی، تاں ہی رزلٹ ٻہوں اچھا ملدے۔ تاں انشاءاللہ ساݙی ویڈیو تساں دوستیں کوں پسند آمسے۔ جے ساݙی ویڈیو پسند آوے تاں دوستو کمنٹ ضرور کرݨا ہے، کیونکہ تہاݙا ایچ کے ٹی وی 70 تہاݙا اپݨا چینل ہے، میرا نہیں۔ ویسے تساں بھراویں دے ٻہوں اچھے کمنٹس آندن یار، میں تہاݙا تمام بھراویں دا شکر گزار وی ہاں کہ تساں بڑے بڑے پیارے پیارے کمنٹس کریندو تے ٻہوں خوشی تھیندی ہے میکوں تہاݙے کمنٹس پڑھ تے، کیونکہ اچھی ڳالھ اے ہے کہ ہک چیز ݙیکھو، ساݙے وچ کوئی خامیاں ہن تاں ساکوں ضرور ݙسو جی بھئی جام صاحب، اے تہاݙے ویڈیو دے وچ خامی ہوندی پئی ہے تاں ہینکوں تساں دور کرو۔ ٹھیک ہے سر، شکریہ تے مہربانی تمام بھراویں دی۔